58 ہجری شبیر دا سجا دئی وسدا مدینہ امام دی خدمت وچ پہنچے ادے مولا تہاڈی زیارت دا ڈھیر سارا شوق ہے جڑا بندہ حاضر بیٹھے مولا تہاڈی زیارت دا ڈھیر سارا شوق ہے مولا غریب ڈھیراں سارا دی مزدوری کرے نا بڑا اوکھا تھی کہ تہاڈی زیارت کرن آیا قدماں تیرا اس ہتھ سجاد دے وسن دی روح تئی شبیر دے سجاد ہتھاں تے ڈٹھن چھالاں دے نشان بابا نگاہ میرے والے پاسے ٹھیک ہو ویسی سجاد مزدور دے ہتھاں تے ڈٹھن زخماں دے نشان بے وس ڈھا نکل گئی ہے سیدہ دے ہتھاں تے نشان کیڑی شاید دے ہن ادے مولا سارا دین مزدوری کرداں سیدہ دے اج میرے کول منگ میں سجاد وسدا بلو نہیں ہے دے بدلے مالک تھانو شام تے کربلا دا ظاہر بننا کر بابا سیدہ علیہ راضی رام نے رونا اتنا جتنا شام علی سین چاندی ہے جو شے منگ اج میں سجاد وسدا ادے مولا بیا کچھ نہ منگدا غربت ڈھیرے کافی کافی دین گھر وچ فقر رہ ویندا ہے سارا دین مزدوری کرے نا شام علی لوگ من تانے دیندے مدینے والے سیدہ نو جو من نہیں غربت دے سوا ملی کیا ہی سیدہ دے مزدوری کر کے میری زیارت دا شوق گن کے آئے میں سجاد وعدہ کرے نا جڑے بازار وچ مزدوری کرے نا اج دے بعد اس شہر دا تو بادشاہ ہو سے بلو نے بابا جنہاں نو سمجھ لئی ہے نکل گئی ہے نوکر انشاءاللہ ہاتھ ذریعے حسین نال ماسومن اج دے بعد اس شہر دا تو بادشاہ ہو سے سیدہ دے زریر میں تیرے کول منگدا کوئی شے نہ ہن میں تن دتی ہے وزارت اگر ہن میں تیرے کول کوئی شے منگا اے بندا بابا جی سودا میں کائنات دا امام ہاں میں سودا نہیں کریندا لیکن حسین دا پترو کے تیری منت کرے نا تو ہن ہے اسکلان دا بادشاہ اسکلان دا رواج ہے جن دے کول دولت ڈھیر ہوے او بازار وچ قیدیاں نو پتھر بو مرے نا سیدہ دے زہر خیال کرے ہر قیدی دا جرم نہیں آباد رہے آباد رہے بھلو نے بابا بھلو نے کربلا بن گئی ہے سیدہ دے زہر خیال کرے ہر قیدی مجرم نہیں ہوندا ٹر گیا وقت انہیں ٹھجری واپس والا بیوی نو نال لے آیا میں بالکل قریب تو وین کرے نا وقت 60 ہجری والا بند تاریخ اللہ لکھ دے 8 دہاڑے سجاد دا مہمان ری ہے 8 دیاں دے بعد آدے مولا ہن میں اجازت سیدہ دے وینے آدے جیا مولا وینا سیدہ دے ہک منٹ رک ونج میرے قریبا قریبا کھڑے اکھا نہیں سامن دے بدل پہ وز دن سیدہ دے پچھلے 2 سال آندہ رہی ہیں تر دے لے پچھ دا رہی ہیں مولا تیرے واسطے کیڑی شاہ گی ناما ہن میرے کول پچھا نہیں آدھے مولا میرے دل اچھے ڈار رہے مت میں تھوڑے کول پچھا دے تُسا سوچو سادہ دیتا ہو یا رزق دے ہن سادے کول منگ دے سیدہ دے ہن تو نہ پوچھ میں آپ آدھا جے بھار سگیں بازار اچھے چوی چادرہ لے آمیں بھلاو نے جڑا بندہ دھی رنگ دے ہوں دے ہائے نکل گئی ہے لوکر بابا مجال ہے سیدہ علیہ راضی رام نے جے بھاربوں میں بزار اچھ چوی چادرہ لے آویں قدمہ تے رکھ کے سر ڈھا نکل گئی ہے زریر دی آدھے مولا چادرہ تو ہوں دیا نا مستوران دے کم دیا جڑے بندے نو سمجھے بے وس ڈھا نکل سی چادرہ تو ہوں دیا نا مستوران دے کم دیا مردان دے کم دیا نہیں ہوں گیا مولا میں پوچھ سکتا کیوں مانگنے سیدہ دے اکبر دی برات نال ہومنے راش کانڈیاں دا اتنا راشے میں ذات دا سیدہ میں دے بردے داران دے سارتے چادران کوئی نہیں بھلاو نے بابا نوکر سیدہ علی عدیان دے بردے سلام میں ذات دا سیدہ زریر خم سمجھ کے چوی چادران لے آمیں آدھے مولا تے میں ہونے میں نا ہونے گھی نانا سیدہ دے ہون نہیں کتھا رانے ادھے مولا اسکلان سیدہ دے اسکلان دے مین دربار اچ
میں سجاد نال تیری ملاقات ہو سی جن آلیہ دی عزت دا پتہ بستر تے ہے نہ نکلے حسین دی ماں تو منگی ہے کچھ نہیں جن آکھنے نہ جو اسکلان دے درباری تیری میری ملاقات ہو سی وطن آلے ڈوئیں ہاتھ سجاد دے قدمہ تیرا کیا دے مولا منت کرے نا اسکلان دے درباری جے آمنا ہو ہی تا کوئی کنیز بھی نہ لے کے نہ آمے سیادہ دے جے آمے تیرے نال غازی ضرور ہوئے او بدماش لو بھلاونے بابا بھلاونے ہی ہے دے بدلے مالک تھانو کربلا تے شام دا زوار بناوے آدھے مولا میں پوچھ سکدا جو تسا اسکلان کیوں آس ہو سیادہ دے میرے کل چھوٹا میرا ویر ہے میں اکبر دی برات گن کے تیرے شہری چاساں آدھے مولا وط میرے گھر بھی تاس ہو سیدہ دے جے بنرے دے قاتلہ آمان ڈیتا میں سجا تیرے گھر ضرور آساں تیڑا زدار سچیندہ بیٹھا ہوں دا اپنا نصیب ہے بس زریر ٹورا تمہید آخری لفظ تے وین شروع زریر ٹورا ادو اٹھاوی رجب اکبر دی برات مدینے چٹوری جیڑا بندہ بھین رکھ دے ہوں دی ہے نکل سی جیڑے بھینی آلے بھیرا بیٹھے ہو وطن آلے اٹھاوی رجب برات ٹوری برات نال کانڈیاں دا اتنا رش ہا جو اکبر بھین نو آدے مامبل تو لے آ تیری جا برات چکوئی بھلاونے سیدہ دے مامبل تو لے آ تیری برات چکوئی بھلاونے سیدہ علی راضی رامنے بابا جی یہ برات ٹوری ترائے شبان مکہ اٹھ زل حج حج کہنا پڑھن دیتا دو دی کربلا سد دا پانی بند ہوئے ترائے دی ہڑے بنرے دیاں بھیڑا تسیاں رہی ہیں نو چڑی تے برات نو فوجان دے بدل ویڑ گئے کیڑا بندے جڑا دے مجلسی جانا تے میری ہے نہیں نکل دی دادا دی چڑے کہیں بنرے دا بھیرا مارے کہیں بنرے دا چاچا مارے کہیں ساگی محمد شمج کے بنرے نو ایو جیاں ہار پویزین چھٹڑ لگ گئی ہے خیمہ دو مو کر گیا دے بابا میں لہدہ بیاں حسین پتر دلائی دو ٹردان دے آدھے اوبالی تیاری نہ کرے میں بیاں دا بھلاونے بابا سیدہ علیہ راضی رامنے نوکرہ بابا دیگرے لے بنرے دا پیو مارنے ہر ذرب تے بنرے دی بھین منت کریں دی رہیے نہ مارو دیگرے لے بنرے دا بابا جی پیو مارنے شام میں غریبان بنرے دیاں ماماں دیاں لٹیاں نے چادران جیڑا بندہ حاضر بیٹھے شبیر دے قتل تو بعد علیہ دی لٹی نے چادر میں سچیندر یا آلیہ دی چادر تو وڈا نقصان تک کوئی نہ ہو سی اللہ درجات بلند کرے اختر چنوٹی صاحب دے انہ دو سترہ لکھین قبر حسین دی قسمے پورا مسائب باندے میں تو سوچا چادر تو وڈا کوئی نقصان نہ ہو سی وہاں کہ شبیر کو قتل کیا بڑے جور و جفا سے خنجر کو پوچھنے لگا زینب کی رضا سے انہوں نے سمجھ لیا ہے نکل گئی ہے نوکر بابا سیدہ علیہ راضی رام نے یارہ محرم بن رہ دیا ماما تے بھیڑا نو زیور پوائے نے مالک تھانو علاق دے دکھ نہ دکھاوے بن رہ دیا بھیڑا نو زیور پوائے نے وطن علیہ زیور ہوندن سوننے تے چاندی دے آدن شیعہ روندن میں آدن شیعہ مر کیوں نہیں میں دے اللہ دی کہناتی چھ پہلی براتے بن رہ دیا بھیڑا نو زیور پوائے نے لوہ دے بھلاونے جنہ دیو ہے نکلی بس بابا جی یہ برات پانج ربیع الاول اسکلان دے دربار دے قریب آ کھڑیے پانج ربیع الاول دا دین چڑے زریر دی بیوی وینڈ کرن لگا اتنی ہے کر چھوڑے نال اللہ تیرا گواہ بن ونجے زریر دی بیوی نماز تہجد واسطے مسلے تے بیٹھیے تھوڑی دیر دے بعد اک لگیے اک کھلیے اکھا نہیں سامن دے بدل پہ بس دن زریر روندہ ہویا کولا کھڑے آدھے آج اکبر دی برات سارے گھر آمنیے تیرا کالا لباس کیوں ہے آدھیے زریر منگ دعا شالہ میں مر ونیا آدھیے زریر میں تہجد واسطے مسلے تے بیٹھیا کچھ دیر میری آنکھ لگ گئی ہے میں خواب رٹھائے کوئی خون دا دریا ہے جیندے بچ اکبر دی لا آباد رامے بھلاونے بابا جڑا بندہ سچیندہ بیٹھے ہوں دا اپنا نصیبے آئے یا جائیے گلہ پیوں دی ہیں زریر دا نوکر کولا کھڑے زریر آدھے برات میں
ਤੇਰੇ ਪੀਰ ਦੀ ਬਾਜ਼ਾਰ ਪਹੁੰਚ ਗਈ ਹੈ ਨਾ ਕਰ ਮਾਤਮ ਕਰਕੇ ਆਦੇ ਬਰਾਤ ਨਹੀਂ ਆਈ ਕੋਈ ਲੁਟਾਇਆ ਕਾਫਲਾ ਆਇਆ ਹੈ ਦੇ ਦਾਇਆ ਪਿਉ ਨਾਲ ਪੁੱਤਰ ਕਹਿ ਦੀਏ ਮਾਂ ਨਾਲ ਦੀ ਆਵਾਜ਼ ਰਹੇ ਬਲਾਉਣ ਬਾਬਾ ਨੌਕਰ ਬਾਬਾ ਸੈਦ ਆਲੀ ਰਾਜੀ ਰਾਣੇ ਜਿਨ੍ਹਾਂ ਹੱਥਾਂ ਤੇ ਆਵਾਜ਼ ਦੇ ਮਾਤਮ ਦੀ ਮੋਹਰ ਆਦੇ ਜ਼ੁਰੈਲ ਤੁਝ ਰੋਜ਼ਾ ਦਾਵੇ ਮੇਰੇ ਪੀਰ ਸੋਹਣਾ ਕੁਰਾਨ ਪੜ੍ਹਦੇ ਲਾ ਪੀਰ ਤੇਰਾ ਕਿੱਥੋਂ ਬਹਿ ਕੇ ਕੁਰਾਨ ਪੜ੍ਹਦਾ ਆਦੇ ਮੁਸੱਲੇ ਤੇ ਬਹਿ ਕੇ ਕੁਰਾਨ ਪੜ੍ਹਦਾ ਆਦੇ ਅੱਲਾ ਦੀ ਕਸਮ ਮੈਂ ਬਾਜ਼ਾਰ ਦੇਖ ਆਇਆ ਇੱਕ ਕਾਰੀ ਹੈ ਜਿਹੜਾ ਨੇਜ਼ੇ ਤੇ ਵਧਾ ਪੜ੍ਹਦਾ ਹੈ ਜਿਹੜੇ ਰਸ਼ ਵਧਦਾ ਹੈ ਭੇਣਾ ਬੜ ਕੁਰਾਨ ਮੈਂ ਕੁਰਾਨ ਨਹੀਂ ਭਲਾ ਉਹਨੇ ਬਾਬਾ ਨੌਕਰਾਂ ਸੈਦ ਆਲੀ ਰਾਜ਼ੀ ਰਾਮਨੇ ਜਿਹੜਾ ਬੰਦਾ ਜਦ ਤੱਕ ਨਹੀਂ ਰੋ ਸਕਾ ਸਰ ਜਾਵੇ ਆਦਹੀ ਕਹਿ ਦੀਏ ਜਿਹੜਾ ਰਾਤ ਵਧਾ ਰੋਂਦਾ ਨਾਲ ਛੋਟੀ ਭੇਣ ਜ਼ੁਰੈਰਾ ਦੇ ਚੱਲ ਮੈਂ ਤੇਰੇ ਨਾਲ ਬਾਜ਼ਾਰ ਜੁਲਦਾ ਮੇਰਾ ਹਾਂ ਲਾਂਦਾ ਵਹਿੰਦਾ ਆ ਅੱਜ ਮੇਰੇ ਪੀਰ ਦੀ ਬਰਾਤ ਆਉਣੀ ਹੈ ਯਾ ਅੱਲਾ ਖੈਰ ਕਰਿਆ ਜੱਟਾਂ ਜ਼ੁਰੈਰ ਬਾਜ਼ਾਰ ਚਾਹੇ ਕੈਦੀ ਨਜ਼ਰ ਨਹੀਂ ਆਇਆ ਹਿੰਦ ਸ਼ਾਮੀ ਦਾ ਹੱਥ ਨਾਪ ਕਿਹਾ ਦੇ ਜਿਹੜਾ ਕੈਦੀ ਰਾਤ ਵੀ ਰੋਂਦਾ ਆਈ ਉਹ ਕਿਤੇ ਕੀ ਹੈ ਸ਼ਾਮੀ ਅਸ ਕੇ ਅਗਰ ਜ਼ੁਰੈਰ ਦੇਰ ਨਾ ਲਾਏ ਉਹਦੀਆਂ ਭੇਣਾਂ ਦੀ ਪੇਸ਼ੀ ਜਾਰੀ ਹੈ ਮੈਂ ਬਾਬਾ ਜੀ ਕਿਤਾਬ ਵਿੱਚ ਮੈਂ ਪੜ੍ਹਿਆ ਜ਼ੁਰੈਰ ਕਹਿ ਨੂੰ ਮਿੰਨਤ ਨਾਲ ਹਟਾਇਆ ਕਹਿ ਕੋਈ ਹਿੰਮਤ ਨਾਲ ਹਟਾਇਆ ਨਹੀਂ ਆਉਂਦੇ ਵਤਨਾ ਲੈਂਦੇ ਤੂੰ ਅਜੇ ਮਸਾਇਬ ਬਾਜ਼ਾਰ ਚੋਂ ਦਰਬਾਰ ਚ ਆਇਆ ਹਾਕਮ ਜ਼ੁਰੈਰ ਨੂੰ ਆਂਦਾ ਰਿਠਾ ਉੱਚਾ ਵੈਣ ਕਰਕੇ ਆਦੇ ਜਲਦੀ ਆ ਮੈਂ ਬਾਹੀ ਮਰਾਇਆ ਜਿੰਨਾ ਲਾਉਂਦਾ ਵਾਸਤੇ ਮਿਹਨਤ ਕਰ ਆਇਆ ਜ਼ੁਰੈਰ ਬਾਬਾ ਜੀ ਕੁਰਸੀ ਤੇ ਬੈਠਾ ਸਜਾ ਦੀਦ ਬਈਏ ਬਾਕਰ ਰਸੀਏ ਚ ਗਰਦਨ ਫੇਰੀਏ ਆਦੇ ਬਾਬਾ ਮੈਂ ਭੁੱਲਦਾ ਜਾ ਕੁਰਸੀ ਤੇ ਜ਼ੁਰੈਰ ਬੈਠਾ ਬਾਬਾ ਜੇ ਤੂੰ ਆਖੇ ਮੈਂ ਕੁਦਸੇ ਨਾ ਸਾਕ ਲੁੱਟ ਪੈ ਗਈ ਹੈ ਪੁੱਤਰ ਦਾ ਮੋਹ ਚੁਮਕਿਆ ਦੇ ਉੱਚਾ ਨਾ ਬੋਲੋ ਬਾਦਸ਼ਾਹ ਅਸਾਂ ਕਹਿ ਦੀਏ ਸੈਦ ਦਿਓ ਵਜ਼ੀਰੇ ਆਸਾ ਸੀਰ ਭਲਾ ਹੁਣ ਬਾਬਾ ਸੈਦ ਆਲੀ ਰਾਜ਼ੀ ਰਾਮਨੇ ਨੌਕਰ ਬਾਬਾ ਜਿਹੜੇ ਅਲੀ ਅਕਬਰ ਦੇ ਜ਼ਨੀਰ ਜ਼ਨ ਮਾਤਮੀ ਹੋ ਜਿਨ੍ਹਾਂ ਲਫ਼ਜ਼ਾਂ ਵਾਸਤੇ ਮਿਹਨਤ ਕਰ ਆਇਆ ਬਾਬਾ ਜੀ ਮੈਂ ਨਤੀਜਾ ਦੇਵਣ ਲੱਗਾ ਅਜਾਈਆਂ ਗੱਲਾਂ ਪਈਆਂ ਆਉਂਦੀਆਂ ਜੋ ਮੁਅੱਜ਼ਿਨ ਨਾ ਕਹਿਆ ਅੱਲਾਹ ਅਕਬਰ ਸਜਾਦਾ ਦੇ ਮੈਂ ਮੰਨੇ ਨਾ ਤੂੰ ਬਜ਼ੁਰਗ ਵਰਤਰ ਮੁਅੱਜ਼ਿਨ ਨਾ ਕਹਿਆ ਸ਼ਾਦੋ ਅੱਲਾ ਇਲਾਹਾ ਇਲਾਲਾ ਸਜਾ ਦੀ ਛੋਟੀ ਭੇੜਾ ਜੀ ਮੈਂ ਮੰਨੇ ਦੀਆ ਤੂੰ ਵਾਦਾ ਉਲਾ ਸ਼ਰੀਕ ਜਿਹੜੇ ਬੰਦੇ ਨੂੰ ਆਲੀਆ ਦੇ ਉਜੜਾਂਦਾ ਦਰਦ ਮੁਅੱਜ਼ਿਨ ਨਾ ਕਹਿਆ ਸ਼ਹਾਦੋ ਅੱਲਾ ਮੁਹੰਮਦ ਰਸੂਲੁੱਲਾ ਪਿੱਜ਼ਾ ਦੀ ਕੰਡ ਤੂੰ ਮੱਥਾ ਚਾ ਕਿਆ ਦੀਏ ਨਾਨਾ ਦੀਨ ਬਚ ਗਈ ਹੈ ਧੀਆ ਰੁੱਲ ਗਈ ਓ ਨਾਨਾ ਆਲਾਨ ਬਚ ਗਈ ਆਈ ਧੀਆ ਦਰਬਾਰ ਭਲਾ ਹੁਣ ਬਾਬਾ ਨੌਕਰ ਆਖਰੀ ਵੈਣ ਨੌਕਰ ਬਾਬਾ ਸੈਦ ਆਲੀ ਰਾਜ਼ੀ ਰਾਮ ਨੇ ਜਲਦੀ ਨਾਲ ਜ਼ੁਰੈਰ ਉੱਠਿਆ ਦਈ ਦਾ ਲੈ ਜਾ ਮੇਰੇ ਵੀਰ ਨਾਲ ਮਿਲਦਾ ਆਖੇ ਮਾ ਦੇ ਜ਼ੁਰੈਰ ਤੂੰ ਵਜ਼ੀਰ ਹੈ ਉਹ ਕਹਿ ਦੀਏ ਆਖੇ ਤਾਂ ਮੈਂ ਇੱਥਾ ਸਰਗਿਨਾ ਨਾ ਜ਼ੁਰੈਰਾ ਦੇ ਨਹੀਂ ਮੈਂ ਆਵੇ ਨਾ ਜਲਦੀ ਨਾਲ ਕੋਲਾ ਖੜੇ ਜਿਹੜਾ ਬੰਦਾ ਜ਼ਿੰਦਗੀ ਚ ਨਹੀਂ ਰੋਣਾ ਹੁਣ ਸਰ ਜਾਵੇ ਕੋਲਾ ਖੜਿਆ ਦੇ ਕਹਿ ਦੀ ਤੂੰ ਕਿੱਥੋਂ ਦਾ ਵਸਦਾ ਸੈਦ ਆਦੇ ਮਿਨ ਬਾਦਲ ਮਦੀਨਾ ਮੈਂ ਮਦੀਨੇ ਦਾ ਵਸਦਾ ਆਦੇ ਮਹੱਲਾ ਖੇੜਾ ਹੈ ਸੈਦ ਆਦੇ ਜ਼ੁਰੈਰ ਬਈਆ ਗੱਲਾਂ ਬਾਅਦ ਚ ਦੱਸੇ ਸਾ ਪਹਿਲੇ ਚਾਦਰਾ ਲੈ ਆਦੇ ਚਾਦਰਾ ਜੋ ਮੰਗਦੇ ਤੂੰ ਕੋਈ ਸਜਾ ਦੇ ਸੈਦ ਆਦੇ ਪਿੱਛਾ ਨਾ ਦੇਖ ਉਹ ਮੈਂ ਕੱਲਾ ਤਨਾ ਮੇਰੀ ਕੰਡ ਪਿੱਛੋਂ ਆ ਲਿਆ ਸਾਡੇ ਮਾਤਾ ਆਇਓ ਭਲਾ ਉਹਨੇ ਬਾਬਾ ਨੌਕਰਾਂ ਸੈਦ ਆਲੀ ਰਾਜ਼ੀ ਰਾਮ ਨੇ ਆਪ
ਰਾਤਰੀ ਵੇਣਾ ਆਦੇ ਪਿਛਾਨ ਦੇ ਕੱਲਾ ਤਨਾ ਮੇਰੀ ਕਾਂਡ ਪਿਛਵਾ ਲਿਆ ਆਇਓ ਆਈ ਖੜੀਏ ਉਹ ਘੀ ਨਤਰਾਏ ਭਰ ਜਾ ਆਇਆ ਨਾ ਨੌਕਰ ਬਾਬਾ ਸੈਦ ਆਲੀ ਰਾਜਿਆ ਮਿਆ ਜਿਨ੍ਹਾਂ ਹੱਥਾਂ ਤੇ ਆਬਾਦ ਮਾਤਮ ਦੀ ਮੋਰਿਆ ਸੁਰੈਰ ਜਲਦੀ ਨਾਲ ਘਰ ਗਈ ਹੈ ਜੋ ਚਾਦਰਾ ਲੈ ਆਵਾ ਦਰਵਾਜ਼ੇ ਤੇ ਦਸਤਕ ਦਿੱਤੀ ਏ ਦਰਵਾਜ਼ਾ ਬੰਦ ਨਜ਼ਰ ਆਇਆ ਬੀਵੀ ਆਦੀ ਏ ਸੁਰੈਰਾ ਅੰਦਰ ਨਾ ਮਿਆ ਤੂੰ ਬਾਹਰ ਗਈ ਏ ਮੇਰੀ ਹਵੇਲੀ ਵਿੱਚ ਚਾਰ ਬੀਵੀ ਆਈਆਂ ਨਾ ਪਹਿਲੀ ਹਵਾ ਦੂਜੀ ਮਰੀਆ ਮੇ ਤੀਜੀ ਆਸੀਆ ਮਾਤਮ ਕਰਕੇ ਆਦੀ ਏ ਚੌਥੀ ਓਏ ਜਿੰਦੇ ਦੋਏ ਹੱਥ ਪਾਸੇ ਆਦੀ ਏ ਚਾਦਰਾ ਲੈ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਜਗਾ ਰੱਬ ਲਵਲ ਕੋ ਸਲਾਹ ਰਜ਼ਾ ਹਸਨ ਹੈਦਰੀ।